السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وقال الذين لا يرجون لقاءنا لولا أنزل علينا الملائكة أو نرى ربنا لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا۔ يوم يرون الملائكة لا بشرى يومئذ للمجرمين ويقولون حجرا محجورا، ويقولون حجرا محجورا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، وضاحت بو اے گپ گیشت کہ ہرچ رسول و پیغمبرے کہ ملک و قومے و چاگردے تہا کہ اہتا، آ ہما چاگرد یک بہر و حصہ ای بوتا، ہمایانی پیمیں زندگی گوازینتگی، آ وتی نندگ و پادآیگ و وتی کار و روزگار۔ حاجتی بوتا، بیماری و سلامتی بوتا، سیاد و سانگ و بندی کرتا، ورد و روزی وارتا، دگرانی ہم داتا، گشتا ملک و شہر و ڈن و ڈگاراں۔ گڑا اے چونیں گپے کہ گوشاں، ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق۔ نوں بچار اے خبرا کہ کافراں دگہ چی گوشت؟ وقال الذين لا يرجون لقاءنا۔ اللہ فرمانے کہ ہما کساں کہ من اللہ ءِ دیم پہ دیمی ءِ امید و واہگش نیست۔ لا يرجون لقاءنا، کہ آیانا امیدے و واہگے نیست کہ من اللہ ءِ دربار ءَ حاضر و پیش ببنت و گنایاں یک راہے و رفتارے روگ۔ یعنی ہمے آیانی مارشت ایں، ہمے آیانی عقیدہ ایں کہ نموت و نحیا، مرن و خلاص بین و رئیں۔ مرچی زندگیں، باندا مریں، ما مریں، مئے چک زندگاں، مئے چک مراں، مئے نماسگ زندگاں۔ آیانی کہ اے مارشت، اشانی معنی اش کہ آیانا اے ارادہ نیست، اے گپے بابت آیانا باوری نیست کہ آ مرگے آماچ بوگ ءَ رند پدا دوبارہ زندگ بنت و زندگ کنگ بنت و زندگی پدا آیانا حق حساب دیگ لوٹ۔ آیاں دگہ چی طلب و مطالبہ کو؟ ہمے کساں کہ لا يرجون لقاءنا، من اللہ ءِ دربار ءِ حاضری و پیشی ءِ آیانا تمنا و آرزوی و تیاری نے۔ آیاں گوشت کہ لولا انزل علینا الملائکہ، مئے جندے سرا پرچہ فرشتگ نہ آیاں؟ اے فرشتہ بغیر ہمے یکیں پیغمبر ءَ اے دگہ کس ءَ نہ گنداں؟ بیاینت مردماں مچ کننت، اعلان بکننت کہ بلے مردماں، پیغمبر اللہ ءَ دیم داتا و پیغمبر ما ہمراہ ایں و ما فرشتہ ایں و پیغمبر اللہ ءِ طرفا مدد بوتگین ایں۔ فرشتہ پرچہ نازل؟ اگر آ نبی، او نرى ربنا، پرچہ ما وتی رب ءِ جندا نہ گندیں؟ ہما ربے کہ مارا پیدا کرتا، مئے مرگ و زند ءِ واہند ایں، راضی و ناراضگی ایں چہ مئے عملاں، ہما رب ءِ یعنی جند ءِ ذات پہ ما ظاہر کن، گڑا پرچہ نہ گندیں ما؟ فرمان کہ اے بدبختی اشانی، لقد استكبروا في أنفسهم، شاں وترا وتی جند ءِ دل و جان و خیالانی تہا وترا سک مزن لیکت۔ و مزن لیکگ ءِ علاوہ عتوا عتوا كبيرا، چہ حد و مرز ءَ سر گوستنت پہ ما میارگ و پہ غرور و پہ ٹہل و پہ ناز۔ خدا بے مئے کرا۔ خدائے کہ کلی کائناتی جوڑ کرتا و پہازتا و جلتا و داشتا، پتیں آڑالیں فرعون یا پتیں آڑالیں چلییں ابو جہل و ابو لہب بیت و اعلان بکن کہ جناب ابو لہب و جناب ابو جہل و جناب اے و آ، پیغمبر منی دیم داتگیں پیغمبرے، خبرانی بزورے۔ وازمندگ و نبی شمئے۔ شمئے حاجتی نہیں۔ بلے خیر، دنیا ءَ آیانی گپ اشیں۔ یوم یرون الملائکہ، ادا گوشن لولا انزل علینا الملائکہ نا، پرچہ مئے گورا فرشتہ نہ آئے۔ فرمانی کہ وقتی قیامت روچا فرشتہ کاینت آئی گورا، وقتی کہ فرشتہ کاینت آیانی کرا، گڑا یوم یرون الملائکہ لا بشری یومئذ للمجرمین۔ آ روچا گڑا اے مجرمانا مستاگی و بشارت دیگا نہ آیاں فرشتہ۔ آیان ہچ پیمیں تنوبے و وشی و وش وقتی و وش گزرانی مستاگی نہ رسی۔ فرشتہ کہ گندنت، یقولون حجرا محجورا، گڑا فریاد کننت و پناہ لوٹنت، محکمیں پناہے کہ یا اللہ مارا امان بدے، یا اللہ مارا چہ اے فرشتیانی دستا حفاظت بکن۔ ادا وش من نہ منیت، تو خدای جندی نی۔ پرچہ اگہ ہستیں پرچہ نیت مارا وتا پیش نداری۔ و فرشتہ کہ شما اودا لوٹوک اتتی دنیا تہا ہمشی اہتہ شمے کرا۔ نوں چی فریاد کنے کہ حجرا محجورا، یا اللہ مارا چیر و زیر کن، مارا چہ اے فرشتہ اندیم و دور کن، مارا مگندن، مارا چیر دے۔ یقولون حجرا محجورا۔ بلے چے بیت آئینی مقصد؟ انشاءاللہ دیمتر آیتانی تہا ما شما گیشتر گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔